گوش کنت بیلا، گوش کنت بیلا، دوستی و مہراں لڈتگ۔ جہ بجا دیواناں مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقیا گیش کتگ۔ وت مہ وت جنگ انت مادنی راہ اش گار کتگ۔ بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ۔ چہ مئے سستیا دری ڈنگاں پر کتگ، سرزمین لگواراں وتی دستا رار کتگ۔ پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ۔ ہچ میارش پر نہ انت، ما وت چو کتگ۔ دست ءِ وت غداری مئے جندا وت کتگ۔ لاتیا سوگند وارتگ و بد لبزی کتگ۔ لاتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ واڈیلا وش دکانے، یکیں بلوچستانے۔ ماتیں وطن مئے جانے، ما ننگ ءِ پاسپانے، ما ننگ ءِ پاسپانے۔ نلیں و کلانچ ءِ گرانمذہبیں کماش، ورنا و دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں و مظلوم تریں مہلوک، السلام علیکم۔ مرچی ما بلوچانی ہما سرزمین ءِ، ہما ٹک ءِ زمین ءَ اوشتاتہ گپایاں۔ نلیں کلانچ کہ حیاداریں و مڑاداریں بلوچانی بنجاہ زانگ بی تاریخ ءِ توکا۔ اے سرزمین سانڈیں ورنا، سورچم و چوٹ بروتیں ورنایانی سرزمین بیتا۔ بلے مرچی کلانچ ءِ کہیر ارسیگاں، چشکدگ پرسیگاں، کپوت و شانتل و چائی نالگایاں، پرچا کہ آ چوٹ بروتیں ورنا، آ سانڈیں ورنائیں سرزمین مرچی کسے منشیات ءِ کسے زدا۔ آئی ذمہ دار کئے؟ لوگ لوگا منشیات، تیوگیں بلوچستان منشیات ءِ نیما برگ بیتا۔ اے سازشے ما ایشی سرپد باں، اے قتلے ما ایشی سرپد باں۔ یک نیمے ہمے ورنا بیگواہ کنگ باں، آیانی مسجد ءَ لاش دور دئیگ بی، دومی نیما منشیات ءِ ذریعہ مئے نوجوان کشگ بئیگ۔